سلام علی الله اکبر. ائله کی قاییتدیلار مدینه‌یه، عبدالله ابن جعفر طیار، همسری زینب، استقبال ائله‌دی بو غملی کاروانی. هر کس اولسا گئدر اول اؤز خانواده‌سینین سوراغینا. آمما گؤردولر عبدالله گئدیر امام سجاده طرف. «السلام علیک یا ابن رسول الله.» امام سجاد وقتی عبداللهی گؤردو، آغلادی. قول بویون اولدولار. آغانی زیارت ائله‌دی عبدالله. آغا، تسلیت عرض ائله‌ییرم، باشین ساغ اولسون. یول امام سجاد آغا عینی خبردیر. بویوردو کی، عبدالله، عمه‌م زینب ائله قاباقدا گلیر. باخ، او کجاوه‌ده کی عمه‌م زینبدیر. عمه‌م گلیبدیر. عبدالله گئتدی به سراغ حضرت زینب سلام الله علیها کی، علی قیزینا دا تسلیت دئیه. گلدی، نه قدر امام سجاد وئردیگی نشان او کجاوه‌یه باخدی، گؤردو اثری از زینب یوخدور. گلدی، عرض ائله‌دی: «یا ابن رسول الله، هانی عمه؟ اونا دا تسلیت دئییم.» آغا بویوردو: «دئدیم سنه عبدالله، او کجاوه‌ده کی عمه‌م زینبدیر.» گلدی، دا امام سجاد بیر یول نشان وئردی، دئدی: «او دا عمه‌م زینب.» گلدی، بیر دقتله باخدی. بیلیرسینیز نه دئدی؟ باخدی، باخدی، دئدی: «ای زینب، سنسن. نه قوجالیبسان؟ نه قوجالیبسان، زینب؟» بئله باخدی. «ای زینب، سنسن، عزتله گئدن وقتده مسافر یولا سالدیم. اینینده سنین جامه‌ی فاخر یولا سالدیم. زینب، هاردا سنی افسرده دلاخر یولا سالدیم؟ سوقات سفر قصریوه قان یاش گتیریبسن، بیر قدّ کمال، بیر آغاران باش گتیریبسن.» دئدی: «عم‌اوغلو، عم‌اوغلو، عم‌اوغلو، ماه غمین 10-جو گونو اولدو قیامت. جان نقدینی قیلدی شهدا بذل امانت. ائتدی ایکی اوغلوم دا سنین درک شهادت. سنه تسلیت دئمک منیم حقیمدیر، ایکی اوغلوم اؤلوب. نه آه چکیب شوره گلیب زمزمه ائتدیم، نه ضجه ووروب باشلارینین اوستونه گئتدیم.» دئدی: «زینب، بیلیرم، تمام سؤزلری ائشیتمیشم. بشیر هامیسینی سیزدن قاباق دئدی. حتی بیرینجی بیلیرم، منیم بالالاریمین جنازه‌سی گلنده سن قاباغا چیخمایاسان. آمما علی اکبر جنازه‌سی اوستونه بئله گلیبسن.» الله اکبر. بونو من بئله اؤیرشمیشم. بئله باغلادی، آغلادی، دئدی: «عم‌اوغلو، بو سؤزو دئمه. بیلیرسن نییه علی اکبر باشی اوستونه گئتدیم؟ گؤردوم حسینیم نئچه دفعه دئدی: «واوادی، واوادی، واوادی.» یئددی دفعه سسله‌دی: «علی، من،» دئدی، «قارداشیم اؤلدو.» وظیفه گلدی بوینوما، بلافاصله خیمه‌دن خارج اولدوم. آچدیم باشیمی اکبر ایله قاسم اؤلنده، یاندیم بو غمه، گؤرمه‌دیم عباسیم اؤلنده. اوجادان دئ یا. الله اکبر. آخر بندیم، آخر بندیم، آخر بندیم، باخ بودور. دئدی: «عم‌اوغلو، قوی سنه درد دل ائله‌ییم، همسرینه درد دل ائله‌ییم. سعد اوغلو سینان قلبیمی سیندیردی او چؤلده. اجراسینه هر بیر سؤزونون دوردو او چؤلده.» به قول حاجی آقای سیفی، یا قولاغی توت ائشیتمه، یا بونون حقینه ادا ائله، اوندان دعا ائله‌یک. دئدی: «عم‌اوغلو، سعد اوغلو سینان قلبیمی سیندیردی او چؤلده. اجراسینه هر بیر سؤزونون دوردو او چؤلده. ییغدی بیزی بیر خیمه‌یه، اوتوردو او چؤلده.» یالارا وئر.